بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا جی اس ذات نے ناں سی جڑا کدے وی تنہا نہ چھوڑے۔ آساں جی انسان کی۔ امید ہے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے فضل و کرم نال خوش باش ہوسو۔ اللہ تعالیٰ نی طرفوں اچھن آلی ہر آزمائش پر صبر کرنے ہوسو، ہر خوشی پر اس رب نا شکر ادا کرنے ہوسو۔ بڑے عرصے تو بعد صبح صبح ولاگ سٹارٹ ہوئی رہیا اور سکول جانے نی تیاری ہے، لیکن موسمی حالات انتہائی، انتہائی، انتہائی خراب ہے۔ صورتحال ہی ہوئے تکو کہ ایک ہونا خالی دھند، لیکن اج ایسی دھند ہی کہ جڑی نالو نال ٹری رہی ہے۔ تساں اکثر مری سائیڈ جاؤ نا، تے تساں لگنا ہونا کہ بدل جڑا نہیں، او ٹرنے پے ہن۔ تے اج او حساب آ بدل نہیں ٹرنے پے، اے دھند ہی۔ اور انتہائی زیادہ۔ باقی ہن جلے سکول جاساں، انہاں نالو نال تساں کی دساں کہ دھندا نی کیا صورتحال ہے۔ ولاگ سویرے سویرے سٹارٹ کرنے نی وجہ یہ ہے کہ اج نا دن صبح شروع ہوسی ہے اور انشاءاللہ نماز عصر تک جڑی روٹین ہوسی، تساں کی نالو نال دساں۔ درمیان سکول نی بریک بھی آئی جاسی ہے۔ سارے تو پہلا کم میں کرنا کہ سویرے سویرے میں ایک چیز، کیونکہ تساں پتہ عمرے تو میں واپس آیا ساں، کوئی دوست احباب کی کچھ تبرکات دین ہوئے، کچھ رہی گئے سن۔ سو ایک بندے نا رہی گیا سی، او کہڑا بندہ ہے، تساں کی باساں، لیکن ہے کہ سویرے سویرے میں لائی کے نا موٹر سائیکل نال، کیونکہ بعد ایک بار رہنی یاد نہیں رہنی۔ جلنے آں، تبرکات کڈنے آں، لانے آں موٹر سائیکل نال، اس تو بعد پھر بوٹ شوٹ بھی لانے۔ سردی بہت سخت ہی، چادر شادر بھی کرساں، پورا اہتمام کری، پھر انشاءاللہ سکول والی سائیڈ نکلساں۔ موٹر سائیکل نال انہاں نے بھی حالت تکو، میں انہاں کو ٹاکی شاکی نہ کی ماری ہونے آں، تھوڑے ایاں چمکی جانا، اس تو بعد پھر لانے آں۔ جی بھینو تے بھراؤ، بالکل او تیاری ہوئی گئی ہے سکولے نی، اور چادر شادر میں کری کندی، ٹپی شپی بھی لائی کندی، بوٹ شوٹ بھی لائی کندے۔ ہن جلنے آں، پہلے گیٹ کھولنے آں، اور اس تو بعد موٹر سائیکل کڈیے باہر، اور سردی شدید قسم نی ہے۔ سخت دھند نا راج ہے اتھے۔ سورج نے نکلنے کوئی چانسز نہیں، بالکل ذرا ذرا نظر آئی رہیا۔ موٹر سائیکل کرنے آں سٹارٹ۔ بھینو تے بھراؤ، حالات انتہائی سخت خراب ہے اور سردی اتنی شدید قسم نی ہے، دسنی گھٹ ہی لیکن لگنی بہت زیادہ ہے۔ تے سکولاں نی طرف سفر جاری ہے، ہن اتھا پجی تے پھر ظاہری گل ہے، پھر ولاگ تے نہیں بننا آ۔ سکولاں نے جڑے معاملات ہیں، وہ مکائی تے پھر انشاءاللہ چھٹی تو بعد۔ لیکن موسم بہت خراب ہے، بہت ہی زیادہ ہے، انتہائی زیادہ دھند ہے اور ٹائم اس ویلے یقین کرو تساں کہ 9 بجے نہ ہوئی گیا۔ Much, much, much later. جی ماڑیو بھینو تے ماڑے پرو، سویرے دھند پئی سی، ہن موسم تساں کی ماڑے بیک گراؤنڈ اتنا سی صاف ستھرا ہوئی گیا، کیونکہ چھٹی کری تے میں آئی گیا ہاں تے کوئی کھاتے پیتے بغیر سیدھے اسرار صاحب۔ کیا حال ہے پاپے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ اور سنائیے، طبیعت کیسی ہے؟ اللہ نا شکر۔ دھپ کیسی ہے؟ دھپ ماشاءاللہ، ماشاءاللہ پاپے۔ بہت سوہنی۔ زبردست۔ شامی تے سویرے ٹائم اساں جتنیاں دھنداں نیاں گلاں بانے آں نا، اس ویلے اتنا ہی دل کرنا بندہ دھپے نیاں گلاں پے۔ اج مزہ دے رہی ہے، یقین منو تو۔ واقعی مزہ دینی ہے زبردست۔ نکلی بھی اج کافی دناں تو بعد ہے نا، صحیح پراپرلی دھپ جس کی آخنے نا، ہاں۔ او اج کافی دناں تو بعد۔ اج صحیح آ، چٹکا جڑا نہیں مزہ کرنا آ۔ اور اس کی چھوڑی تے کدرے چھاواں جانے نا بندے نا دل ہی نہیں کرنا آ۔ یہ گل ہے۔ کیونکہ جوں ہی چھاواں جانے آ تے ایڈی یقین کرو سردی نی لہر اچھنی نا۔ تباہی نکلی جانی۔ تباہی نکلی جانی ہے۔ اے دسو کہ کھانا تاں کونی کھادا میں۔ ظاہر ہے۔ تساں کٹھاڑے آلی سائیڈوں آئے کھائیے؟ نہ، کونی بابے، ہوئی سکنا۔ بالکل۔ کیونکہ اساں جلے کوئی گٹھیاں پلان ہوئی جانا نکلے نا، پھر اساں کھانا شانا جڑا نہیں چھوڑی دینے آں گھروں کھانا۔ پھر اساں نے گٹھیاں ہی کھاساں۔ ہاں، پاپا عرفان تاں او گزرے؟ او اج آنے سے تھوڑا بزی ہاں۔ بلا۔ اساں چلو، ایک دیہاڑا تساں نہ صحیح۔ چلو جی، انہاں نے کوئی مصروفیات سی۔ معاملات نے۔ معاملات۔ ساڑے ایک اور بھائی ہورے نے گئے اٹھی انگلینڈ، پہلے انہاں نے ہی معاملات ہونے سن۔ ہاں، تے ماڑے بو ہونے سے۔ تساں نے ہی ہونے سے، تساں نے کافی حد تک کنٹرول ہوئی گئے۔ میں کنٹرول کری گھندے سے۔ سو ہن عرفان صاحب نے ہے کہ زیادہ نہیں ہونے، لیکن اج انہاں نے ہے نا معاملات۔ سو اساں ہے کہ چلو ایک آدھ دن بریک دینے آنے۔ تو پہنی تے اساں بائی اڑی ہے، تے کنکاں نی اپڈیٹ ہے کہ کنکاں اجے جیاں قدرے ہی نہ اپنے آپ ہی سنبھالیا ہوا۔ رٹے نہیں۔ رٹے نہیں خاص کر۔ ایریے اسپیشلی ماشاءاللہ ٹھیک ہے، لیکن باقی جڑے ایریے اے کنکاں پیلیاں کون نہ پیاں جی۔ ہاں، اتنیاں نہیں ہوئیاں۔ ساڑی سائیڈ پر پیلیاں ہوئی۔ ساڑی سائیڈ پیلیاں ہوئی گئیاں۔ ہاں۔ اور مزید اگر 6 تو 7 دن بارش نہ ہوئی نا، پھر کم خراب ہو۔ پھر ساڑی سائیڈ تے ملو ختم ہوئی جاسن، تے ادھر آلیاں پیلیاں پئی جاسن۔ لیکن او ذات بڑی بے نیاز ہے، ہوئی سکنا، او کچھ بھی کری سکنا۔ گل وہی ہے کہ او جس طرح سبیر بھائی آخنے ہونے، کلیام شریف جسلے میلہ ہونا، اتھے اپنی اکھیں نال تکی تے آئے اساں۔ بالکل۔ کنکاں نی صورتحال کیسی کہ بالکل ملیا میٹ۔ بارش ہونی تے اس تو بعد پھر بالکل۔ کنکاں۔ سو، اے وی چلو اچھی چیز ہے کہ بارش نی پیشن گوئی ہے نے، جنوری نے اینڈ پر۔ انشاءاللہ۔ سو امید ہے کہ بارش ہوسی تے فیر ایہہ کہ جیہڑی موسمی حالات اے وی قدرے بہتر ہوئی جاسن۔ ہن جلنے آں بلے پلاٹاں نی سائیڈ، بلکہ جانے آں بھائی نا عرفان صاحب جناب گزشتہ راتیں بڑی اساں نی خوبصورت جی دعوت پکائی۔ ماشاءاللہ۔ تے غلطی نال انفارچونیٹلی او ولاگ اساں بنایا تے ایسا لیکن کٹن گیا۔ سو اے معاملات کئی دفعہ چلنے ہن۔ بڑا دکھ ہویا۔ بڑا دکھ ہویا۔ اساں کی ہویا، لیکن عرفان صاحب کی زیادہ ہویا سی۔ ظاہری گل ہے، انہاں بڑا اہتمام کیتا تھا، دیسی ککڑ۔ نال حلوا، دیسی حلوا۔ تے یقین کرو بھینو بھراؤ، جے اساں او ولاگ نہ ڈیلیٹ ہونا، تے فیر تساں ساڑے تاثرات بجھو آ جیہڑے حلوے کی تکی تے سی۔ ایہہ گل ہے۔ بڑا ہی انہاں خوبصورت حلوا بنایا سا اور کھلا دیسی گھیو بایا اس نے۔ بڑا مزہ آیا۔ اور یقین کرو کہ او کھائی تے میں گھر گیا تے میں سردی کونی لگی۔ واقعی؟ ایہہ محسوس کیتا تساں؟ بالکل، ایہہ گل ہے۔ میں وی گھر گیا، میں سوچا میں اج سردی کونی کو خاص۔ ایہہ چیز ہے۔ تے چلو، عرفان صاحب نا شکریہ۔ تے باقی ایہہ ولاگ شلاگ ایہہ معاملات چلنے رہنے آں۔ تے ہن جلنے آں بلے بلے پلاٹاں آلی سائیڈ۔ فیر اتھا جلی تے ملنے آں۔ ہاں، ککڑ تے راتی کھادا سا، لیکن اج کوئی ہور کھانا پیسی نا۔ نہ، نہ، او تو ظاہری گل ہے۔ دوپہر ہے نا۔ تو کھانے آں، تکنے آں جلی کیا کھایا جائے۔ میں وی جدوں نا واپس آیا ساں، اج پہلی دفعہ ہمیشہ کا ہوٹل ہے نا کھانا کھانا۔ بالکل ہے، بالکل۔ بالکل۔ سو چلو، ایہہ کہ اتھے نی جلفریزی میں کافی مس کیتی ہے، ماڑا دل آ کہ اج او کھائیے۔ ٹھیک ہے، چلو۔ چلو۔ دے پرو ڈڈیال جاؤ تو پیسے ضروری ہے، اور اج اساں پیسے جیہڑے کڈھان گے نا، ماشاءاللہ، 1000 روپیہ۔ مہینہ اینڈ لگا بابے۔ بس، اے ٹیچراں نا تے یوٹیوبراں نا ہی آیا۔ ضرورت لے تھے سے، لیکن کول ایکسٹرا تھوڑے جے ہونے نہیں ہونے چاہیے نا، ایکسٹرا ہونے چاہیے۔ کوئی مسئلہ بنی سکنا۔ بنی سکنا ہے۔ چلو جی، ہن جی ہاں، اساں پلوٹاں جھنڈیاں آلے ہوٹلاں پر ہمیشہ نی طرح، اور اسرار صاحب ایڈوانس ہی تیلی مارنے۔ نہ، میں تیلی تو یہ نہ سمجھنا کہ بھینا بھرا کھائی رہے ہیں۔ اے اساں دنداں کی ذرا تیز کرنے آں، صفائی ستھرائی کرنے آں، کیونکہ اے وی تساں کی چلو، ہر ویڈیو کوئی نہ کوئی پیغام دینے ہونے آں کہ کھانا کھانے تو پہلے وی دند صاف کرنے چاہیے اور بعد وچ بھی۔ بالکل۔ کیا جلفریزی؟ جلفریزی، ہاں۔ تھوڑی گریوی ول جی رکھنی اس۔ گریوی زیادہ ہے۔ سو، کیونکہ میں سوچی تو آیا سا کہ جلفریزی ہی کھانی ہے۔ کم و بیش مہینہ ہوئی گیا، مہینہ ہوئی گیا۔ مہینہ ہوئی گیا؟ ہاں، ہن جانے تو پہلے میں نہیں پتا کتنے دن پہلے اساں نہ کھادی ہوسی، لیکن اتھے جدوں گیا ہاں 26 تاریخ، اج 24 ہوئی گئی نا۔ ہاں، بالکل۔ میں تو تھوڑے دن پہلے عرفان صاحب نال آیا سا تے اساں۔ چلو، تساں دا ٹیسٹ آئی کندا نا۔ لیکن چلو، ہن جلفریزی اس لیے کھانا کھانے ہیں۔ تے پراؤ، کھانا آئی گیا فٹافٹ، سروس بہت فاسٹ ہی تھا۔ ماشاءاللہ۔ ہاں، تے ہن سردیاں چ اتنا ہی فاسٹ ٹھڈا وی ہوئی جانا، اس مانے ہاں، کھانا شروع کرے گی نا۔ ماشاءاللہ، شکل واقعی ہوئی جی ہے۔ وہی ہے نا۔ خوبصورت۔ ہن کھانے آں تے ذائقہ وی ٹیسٹ کرنے آں، کھانا کھانے تو بعد پھر انشاءاللہ ملنے آں۔ جی ماڑیو بھینو تے ماڑے پرو، رجی بھری تے کھانا کھادا اور آہا ہا، کیا جلفریزی بنتی سی۔ مزہ آئی گیا پاپے۔ کافی دنیاں بعد کھائی تے منوں مزہ آئی جانا ہے۔ ریگولر کھاؤ تے پھر کئی دفعہ تساں کی اچھے تو اچھا کھانا وی کہنے ہونے سے بڑے منہ پئی جانا ہے۔ ہاں، اس نے کوئی شک نہیں ہے۔ ہن اساں پہنچی آئے کتھے آلا؟ رٹا۔ اک دم ہی رٹا آئی گیا۔ تھوڑا جہا کم ہے پاپے اتھے۔ اج دھپ سی تے میں چلو نال نال کم نپٹانے چاہیے۔ سردی تے منہ کڈن ہی نہیں ہونا باہر، جڑی سچی جڑی گل ہے۔ اس تو بعد پھر انشاءاللہ مکائی تے پھر تساں نال ملنے آں۔ کہ بھیناں تے پرو، کافی عرصے بعد اساں ادھر اچھنا ہویا۔ اے 1861 نا یادگار کنواں۔ اساں سپیشل اساں اس نے وزٹ کیتا سا شروع شروع وچ۔ وقت وقت نی گل ہے نا پاپے۔ بالکل۔ اور ایہہ کوٹھیاں شوٹھیاں، یہ سارا اس ٹائم ہے نا۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ، ایک دفعہ پھر ہم یہ ارادہ بنانے پے آں اساں جڑا بھیناں بھرا کہ مڑی تے گراں محلے سارے پھر دسے جانے، کافی انشاءاللہ۔ ظاہری گل ہے، سال ہوئی گیا، کافی تبدیلیاں آئی جانیاں۔ ہاں، 1.5 سال ہوئی گیا اساں کی۔ یہ گل ہے۔ تے شروع شروع وچ اساں گراں محلے پھرنے رہے ہاں، اس تو بعد پھر اپنی روٹین پر آئی گئے ہاں۔ ہاں۔ تے ہن انشاءاللہ اساں پلان کری رہے ہاں۔ جلد از جلد مڑی تے پھر گراں محلے پھراں۔ گراں محلے پھرے جان۔ رٹے چ موجود ہاں، کم تاں اپنا مکائی کندا۔ ہن اساں آہستہ آہستہ اگے اپنے روانگی ہے۔ بالکل۔ مین روڈا نی طرف۔ ماشاءاللہ، سامنے جڑی چیز لبھی۔ بالکل۔ سو لکھا کیا، آج آپ نے درود شریف پڑھا؟ بالکل، ماشاءاللہ۔ تے انگلش وچ لکھا، Have you recited the Darood Sharif today? سو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ ماشاءاللہ۔ اچھی چیز ہے، جڑا بھی روڈ پر نکلنا، چلو، 100 چ دو بندے تے بالکل پڑھنے ہی ہوسن۔ سو یہ ہے کہ جڑے تکنے ہوسن کی سارے تساں وی ایک دفعہ حضور نی ذات پر صلاۃ والسلام پڑھی اڑو۔ تے ہن اساں جلنے آں آہستہ آہستہ اگے۔ بھینو تے پرو، آہستہ آہستہ ساڑا سفر گھرے نی طرف جاری آ، اور کافی عرصے بعد اساں تساں کی یہ جا ولاگ دسن گئے آں، جنہیں جے اساں تساں کی گلیاں شلیاں، گراں محلے دساں۔ بھینو تے پرو، ماشاءاللہ ڈڈیال پھریا، کھانا کھادا، رٹا وی ہن پھری تے آئے آں۔ ہن سمجھی کنو کہ رٹے دے آخری حدود وچ اساں پہنچی آئے آں۔ کافی بھیناں بھرا جڑے اساں کافی، یعنی تھوڑے کافی عرصہ پہلے انگلینڈ گئے ہوئے نا، یعنی اتھے، یعنی آخی سکنا میں کہ 40 ٹپی گئے عمروں۔ ہاں، بالکل۔ انہاں کی پتہ ہوسی کہ رٹے چنگی کولوں اک راہ پھرنا ہے اندرے اندرے۔ تے جے تے مڑی رٹے تھاتھی جڑا ہے اتھوں نکلنا ہے۔ اتھوں وی نکلنا۔ لیکن ایک اور راہ جڑا ہے، ہاں، رٹا سکول جڑا ہے، اتھوں نکلنا ہے۔ بالکل، یہ گل ہے۔ تے اج اساں اس رستے پر آئے آں، اساں آخیا چلو تو پرانی یاد تازہ کیتی جائے، نال پھریا جائے، تکیا جائے، کوئی ہور کوئی ترقیاتی کم اس ایریے چ ہوئے یا کونی ہوئے؟ فی الحال تاں اجا جیاں تاں کونی ہوئے۔ اچھا، سفیر بھائی، ہاں جی۔ چلو، ہن سمپل اے دسو، سویرے تساں گروپا چ میسج کچھ ہور کیتا سا، میں کورا جانا آ، اج کسا بندے کی تحفہ دینا آ۔ بالکل۔ تے ہن کیا صورتحال ہوئی کہ تساں کنی ڈڈیال گئے ہو، مڑی؟ بانا نہ چاہنا سا، میں اس ویلے ایہہ ذکر نہیں کیتا، نہیں تے میں بھیناں بھراں کی اس ویلے بایا جو سکولوں نکھتا سا۔ اچھا۔ اس طرح صورتحال ہی ہوئی ہے۔ اصلی تحفہ دینا سا، لیکن اے کہ تحفہ اگر کسے ایسے بندے کی میں دینا ہونا نا، جڑا ان نون ہے، تو او لازمی جڑا نہیں تساں کی پتا کہ پھر ملے یا مانڈے۔ بندہ او سا جس کی اساں اپنے زبانہ جڑا نہیں آخنے آں کہ بالکل کوئی کمے کاجے نا کونی، جس کی اساں صدر آخنے آں۔ ملکا نا صدر ہویا یا ساڑا صدر ہویا، او بالکل۔ تے صدر صاحب آخیا جناب کہ میں پتہ نہیں کدھر گیا ہویا، ٹھیک ہے، نہ ملی سکنا۔ میں پھر عرفان صاحب نال رابطہ کرایا، عرفان صاحب ساڑے نال تے نہیں ہے، لیکن میں انہاں کی بائی سی، میں صدر صاحب نال رابطہ کرو، انہاں کیتا ہے رابطہ صدر صاحب، تساں واسطے کوئی تحفہ آیا۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے صدر صاحب کونی بائی لائی جی، آنے جی کہ میں نہ واپس اچھی سکنا۔ تو میں جی ہن اگر تحفے تو انکار ہی ہے تو پھر کیا کراں؟ مطلب کون نہ گھندا نے، انکار کری اوڑیا نے نا۔ انکار کری اوڑیا نے۔ بھائی نا جی، ہن آیا کہ اساں تساں نا تحفہ رکھیا وا۔ ہن آخیا جی، کوئی نہ، کوئی نہیں، میں واپس نہ اچھی سکنا۔ ہن واللہ کدھر گئے وے، کیا نہیں واپس۔ لیکن اتنا بھی پتہ ہے، اپنے ایریے جی، یعنی کوئی ایسے ایریے، یعنی ادھر اپنا جڑا ایریا ہے نا، ادھر ہی ہے، جتھے بندہ 10، 15 منٹ آئی سکنا۔ بالکل ہے۔ بالکل۔ چلو بھینو بھراؤ، ہن تساں دسو کہ انہاں کی تحفہ دینا چاہیے یا نہیں؟ بالکل، اے میں تاں اے فیصلہ چلو ہن ادھر سٹی ہونا آ کہ ایک بندے تحفہ گھننے تو انکار کری اوڑیا، اور تحفہ بھی سعودی عرب تو جڑا آیا وا۔ بالکل، بالکل۔ تے ہن تساں دسو کہ آیا انہاں کی دتا جائے یا نہ دتا جائے؟ نہیں، تو اساں تاں دیساں تحفہ۔ ٹھیک ہے، کیاں کہ ظاہری گل ہے، ایک چیز جس بندے نی نیت واسطے، نیت نال آندی ہوئے نا، اس کی پہنچانی چاہیے۔ بالکل، یہ چیز ہے۔ ٹھیک ہے۔ تے اج او بزی سے۔ تاں انکاری کری اوڑی نے۔ ہاں۔ تے کل پھر؟ ہن پھر نیکسٹ ٹائم کرساں رابطہ، تکنے آں پھر ٹائم کڈنے یا نہیں کڈنے۔ لیکن اے ہے کہ اساں نے بڑے بزرگ آخنے ہوندے، مسلماناں ترے شرطاں ہوندیاں۔ ترے ٹرائیاں کرنے آں۔ ہاں۔ جے تری ٹرائی پر بھی انہاں آخیا نا تے پہلے اس کی نکلن دیو۔ واہ، واہ، بس میں آں جی۔ میں نہیں، میں دن بھائی رو یوٹیوب ہے۔ کیونکہ ٹرک والے جڑا نہیں، کیونکہ اساں نے گرائیں محلے چ بھی، اساں نی فیملی چ بھی لوگ بندے ٹرک چلانے رہے نا، لیکن ٹرک ڈرائیور بڑا اوہا روگ سی۔ ماڈرن۔ ماڈرن دور آئی گیا۔ ہر بندے کول آیا۔ آئی فون۔ آئی فون بھی۔ ساڑے کول کونی جی۔ آئی فون بھی آیا، اس تو علاوہ، اے نہ بہو، میں ایسے ایسے بندے کول آئی فون تکیا جس کول امید نہیں ہونی پاوے۔ ہاں، تے جنہاں کول امید ہونی، تساں سارے سوچنے سو انہاں کول بڑا آئی فون ہوسی ہے، لیکن ساڑے کول آئی فون کونی۔ یہ گل ہے۔ تے چلو، تکنے ہن آئی فون وی کدرا جڑا نہیں، کوئی بھیناں بھرا چینل شینل سبسکرائب کرو، سبسکرائبر بدھن، کوئی ڈالر بنن تے پھر کوئی آئی فون گھندا۔ ہاں، سبسکرائبر نی تعداد بڑی سلو ہے، سلو۔ 1000 بہنا تو اس تو بعد پھر اگلے معاملات کرانا۔ ہاں، تو ہن نیکسٹ کیا پلان ہے پاپے نا؟ نیکسٹ ہن پلان اے ہے کہ جلیا جائے واپس گھر آلی سائیڈ۔ ٹھیک ہے۔ اونی وجہ اے ہے کہ تساں دا اکا جائی گئے ہو بالکل سول وردی چ۔ ہاں۔ تے دوئے نمبر میں ہے کہ میں بھی ایک دعوت پر جانا ہے، کزن ہے، او جائی رہا انگلینڈ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ملاقات کرنی، نال دعوت شعوت بھی ہے نا۔ آئے، آئے، آئے۔ کھاؤ دعوتاں پھر۔ پھر اس کا مطلب ہے کہ اساں ہن بھینو تے بھراؤ کرنے آں پھر ویڈیو نی اینڈنگ۔ اینڈنگ کرنے آں تے تساں لازمی کمنٹ کری دسیا کہ صدر صاحب نے حوالے نال جڑا نہیں کیا کیتا جائے۔ یہ گل ہے، یہ گل ہے۔ چلو گفٹ تے دیساں نے، لیکن میں آنا کہ بدلے کوئی انہیں جرمانہ ہوئے۔ جرمانہ ہونا چاہیے نا، ہاں۔ ہونا چاہیے۔ انشاءاللہ، تحفہ دیساں نے تے جرمانہ بھی گھنساں نے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تو ہن کرنے آں ویڈیو نی اینڈنگ، کیا کہ اتھوں ہن اپر چڑھساں نا مین روڈ آئی جاسی اور مین روڈ پر بھی دسی تے جساں گھر۔ تے گھر آنے بھی چلو خوش ہوئی جاسن کہ اج لوئی لوئی گھر پہنچی آئے۔ بالکل، کیونکہ اج جا یقین کرو عصر نی اذان بھی نہیں ہوئی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے ہن انشاءاللہ نیکسٹ تساں نال ملاقات ہوسی کسے نئے خوبصورت جے ولاگ نال۔ تب تک اساں دو کی دیو اجازت، دعا وچ اساں کی بھی یاد رکھیا نے۔ فی امان اللہ۔